اصلاح د ټول ولاسته وهلای دای ټټر امر بالمعروف و نهی عن المنکر. اداره ملی امتحانات امروز امتحان بستای محتسبین وزارت امر بالمعروف نهی عن المنکر و سمع شکایات برای ولایت کابل عرض نمودند. مسئولان در اداره ملی امتحانات میگویند که در این امتحان حدود 266 داوطلب اشتراک نموده و در مورد چگونگی این پروسه چنین میگویند. تقریبا 266 نفر په کې ګډون کړي دا چې د امر بالمعروف وزارت د محتسبینو په دغه برخه کې څومره کسان جذبوي دا د هغوی د امتحان د کامیابی اساس کوي. رئیس تنظیم بانک سوالات اداره امتحانات می‌افزاید این پروسه نسبت به امتحانات گذشته ساده و آسان تر است. با وجود این که وقت بیشتر در اختیار داوطلبان گذاشته، اشتراک کنندگان در این امتحان می توانند در وقت کم سوالات خود را حل نمایند. د امر بالمعروف وزارت د دغه داوطلبانو لپاره چې اوس په امتحان کې ګډون لري 40% دوی ټاکلي که څوک په خپله پرچه کې تقریبا د دوی کتابچه د 100 سوالونو جوړه 40% چې څوک د کامیابۍ نمره ترلاسه کړي دوی کولی شي چې د کامیابۍ نمره واخلي او دغه پروسه کې به برخه واخلي. سادگی این امتحان در این است که کتابچه سوالات را با 4 جواب در اختیار داوطلبان قرار داده و آن را می‌خوانند و در ورق بعدی خانه آن را سیاه می‌نمایند. قابل ذکر است که نتایج این امتحان در مدت کوتاه به واسطه تکنولوژی که دخالت انسانی در آن ممکن نیست و کسی نمی‌تواند در نتیجه این امتحان دخالت داشته باشد بررسی و نتیجه را آماده و اعلان می‌نمایند. مسئولان این اداره به داوطلبان امتحان بستهای خالی محتسبین وزارت امر بالمعروف نهی عن المنکر و سمع شکایات اطمینان می‌دهند که در این امتحان هیچ نوع دخالت، واسطه و روابط وجود ندارد. تنها استعداد، لیاقت و با دقت حل کردن سوالات است که یک داوطلب را می‌تواند کامیاب نماید. با این حال مسئولان وزارت امر بالمعروف نهی عن المنکر و سمع شکایات از فعالیت‌های اداره ملی امتحانات قدردانی نموده گفتند قرار است که داوطلبان کامیاب در این امتحان در حوزه‌های شهری کابل به انجام وظیفه گماشته شوند و از تمام داوطلبان خواستند تا تمام اصول اداره ملی امتحانات را در نظر گرفته و نظم امتحان را مراعات نمایند. چاپی روی دعوت کی هر ماخام او هر سحر امر بالمعروف و نهی عن المنکر.